پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ سرکار بدلی ءِ نام ءَ ملک ءَ تباہی آرگ ءَ انت۔ پیپلز پارٹی ءَ سلیکٹڈ سرکار ءِ ہلاف ءَ جنگ ءِ جار جتگ ءُ ما درست ہواری ءَ گوں اے جنگ ءَ کنیں۔ چرے سرکار مہلوک ءَ رکینگی ءُ عمران خان ءَ مارا دز گوشتگ، نوں وتی دزی ءِ جواب ءَ بہ داں۔ اگاں ما دزی گڑا ملک ءَ موجودیں مارا دزگیر بہ کناں۔ عمران خان ءِ حال ہما بی کہ پرویز مشرف ءِ بوتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسک عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ واستہ تیار اَنت۔ نوں عمران خان ءَ وتی خیر ءَ بکن۔ آئی ءِ بوجیگ زیر آپ بوہگ ءَ ایں ءُ نوں عمران خان ءِ پارٹی ہچ جاگہ گندگ بوہگ ءَ نہ ایں۔ عمران خان ءِ مردم اقتدار ءَ آئی ءِ ہمراہ اَنت ءُ پی ٹی I ءِ نظریاتی مردم نیست۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ وزیر وتی کارپد ءَ چد ءُ گیش گہتر بہ کناں۔ وزیر ءِ سرٹیفکیٹ دیگ ءِ مول ءُ مراد ہمیش ایں کہ دانکہ زانگ بہ بیت کجام وزارت ءَ چچو کار کتگ۔ پرائیویٹ سیکٹر ءِ کارپدانی بنیاد ءَ بونس رسیت، مارا ایکسپورٹ ءِ دیمروئی دئیگ ءُ ملک ءِ معیشت مھکم کنگی۔ گران بھائی تیوگیں دنیا ءِ جیڑہ ایں۔ بلوچستان سرکار ءُ ینگ ڈاکٹرانی نیام ءَ مذاکرات سوبمند۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن پیرامیڈکس اسٹاف ءَ گوشتگ کہ داں وہدے کہ مئے لوٹانی نوٹیفکیشن شنگ نہ بیت، اسپتال ءَ برجاہیں زہرشانی کیمپ ءَ او پی ڈی جنگ ءِ جار جنیں۔ مذاکرات صوبائی جان سلامتی وزیر ءُ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ نیام ءَ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسلام آباد ءَ بلدیاتی گچینکاری داشت انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایکٹ ہلاس کتگ ءُ آرڈیننس ءِ وسیلہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ سر ءَ اسٹے آرڈر داتگ ءُ الیکشن کمیشن ءِ واک ءُ اختیار مہتل داشتگ انت۔ آمید گس ءَ بنجاہی سرکار فرمان داتگ کہ آرڈیننس پارلیمنٹ ءَ پیش کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ سنگل بینچ ءَ جسٹس محسن اختر کیانی ءِ سروکی ءَ کیس گوش داشتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مئے منشور ملک ءَ قانون ءِ حاکمی ءُ گہبودی ریاست جوڑ کنگ ایں۔ کرپشن ءِ سبب ءَ ملک گریب باں، منی سیاست ءَ آہگ ءِ مول ءُ مراد ملک ءَ چہ کرپٹیں سیاستداناں صاف کنگ بوتگ۔ ہما ملک طاقتوریں مردم ءَ قانون ءِ درچ ءَ سزا دات نہ کنت، گڑا آ تباہ بوتگ انت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ سینیٹ ءِ سیٹ ءِ سوگند ورگ ءِ واستہ سینیٹ ءِ چیئرمین نمدی نبشتہ کتگ۔ اسحاق ڈار ءَ سینیٹ ءِ چیئرمین نبشتہ کتگیں نمدی ءِ کاپی الیکشن کمیشن ءَ ہم دیم داتگ۔ اسحاق ڈار ءَ نمدی ءَ نبشتہ کتگ کہ 2018 ءِ سینیٹ ءِ سیٹ ءِ سر ءَ گچین کاری ءَ چیلنج کنگ ءِ سر ءَ ودی بوتگیں قانونی جیڑہ گیش ءُ گیوار بوتگ انت۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ شوگر ملز ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت داں 18 فروری ءَ توسیع کتگ۔ آمید گس ءَ ملزمان چالان ہم داتگ۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ منی لانڈرنگ ءِ کیس ءِ گوشدارگ بوتگ۔ پاکستان کرونا وائرس ءِ سبب ءَ 47 دگہ مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 7.1 درسد ریکارڈ۔ کرونا وائرس ءِ سبب ءَ 3914 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29648 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1474075 بوتگ۔